रबी कायनात फरमाई ए जमा परिश्तू कलाची जमा बंदिगानू परो जमाती बांदी मातलीदल जमा रजाई लटोला सही गुख्तल रबी करीम तबविया अल्लाह तालीम बिजात सुदूरी अल्लाह दीद जहन्नम न पना गुख्तला रब्बी फरमाई माद जहन्नम न निजात वर नसीब को। ए परिश्तू दीना अला वैस गुख्तल अल्लाह दीदा गुख्तल ची अल्लाह ही करीमा खुदाया तानस्ता जन्नत वाड़ू परिश्तू तरफ फरमाई जन्नती लिदले कना या अल्लाह जन्नती लिदले नो अल्लाह वी गवाऊ सीमा वर्त जन्नत वरकलो। ए परिश्तू दोबारा ब्याती तपूस की बेस गुख्तल परिश्ती हुई या अल्लाह नूर ता तपतदा बाजी दुआ गाने पटी गुफ्ती दी किरामुल कातिबीन बम खबर नहीं किरामुल कातिबीन बा खबर नहीं। अल्लाह अकबर दास बाज आमल राजी रबु इदा जमौ जमाद बंद मुआमला दा जमौ जमाद बंद जोड़ा दा परिश्ते तब अल्लाह वही ए परिश्तगानो ए जमा परिश्तो ए मुकर्रब परिश्तो तासी गवाऊ सीमा द बंद सरा जोड़ कड़ी दा टोल मखीनी गुनाहुन में वर्त मुआफ कड़ल दादा मखामी दरो जमात द परिश्तो द हल्के बरकत। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। दाडेरा मुबारक जुम्मा दा इज़ जुम्मातुल विदा वय जन की बबिया दा जुम्मा राजी या बनराजी हर हाल दे इंसान जन दा दे इंसान को इख्तियार के न दे। अल्लाह रब्बुल इज़्ज़त अल्लाह खालिक कुल्ल शै अल्लाह खालिक द हर चीज दे अल्लाह जल्ल जलालहु बेनियाज और बेपरवाह बादशाह दे मुंत अल्लाह खई दुनिया के ए जमा बंदा मां महरवा मां पैदा करे मादर का सेहत दर करे जबदी उचतो मां इज्जत दर करे गलत चीज उगवाड़म द इज्जत दरवाजा दरवाजे बंद कर हर हाल के द अल्लाह शुक्र अदा कवल पकार नुरुनो बेबजन के दा जुमराश या बरानिश मतलब बीमारी के दा तकलीफ ददी खबर में डेर जात च खुदाया कबेजड़ी रोजे उनिसम खुदा मकाम दरो जमात रागली परिश्ती बेचेर तरह नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाई चिकल रोजादार पर जमाती की पदर सखान की नी नदी चार चापी रहो हल्कत परिश्तों उलगी यो लो या हल्कत चापेरा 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 सफून सफून जोड़ेगी दास सब पसे सब पसे सब पसे सब बला दे रहा हल्का जोड़श परिश्तों ने अल्लाह रब्बुल इज़्ज़त तपोस गई ए परिश्तों दीरी खुशाल रबा स्ता बंदिगान स्ता अजीमा फरीज़ा अदा करा बला तो आमुन वर्त प्रातो मुंग वर्त लीदल ओबोते शौक के दो कला बेद शरबत जाम पूछता होलो कला बेद उबू जाम पूछता होलो कला बेद लसी जाम पूछता होलो बेबे के खुदो यो ख्वाबुल ख्वाब लीदल च कला बद अल्लाह हुक्म कीगी च ए जमा बंदा रोजा आजादा दरबांदे उस आजादा शवा और वो उसका खजूरी उखरा स्तादी बंदिगान बकतल चार चापेरा रबी कायनात फरमाई ए जमा परिश्तू कलाची जमा बंदिगानू परो जमाती बांदी मातलीदल जमा रजाई लटोला सही गुख्तल रबी
کریم تبوی یا اللہ تعلیم بذات الصدور اللہ دید جہنم نہ پناہ غختلا ربی فرمائی ما دا جہنم نہ نجات ور نصیب کو اے پرشتو دین علاوی سغختل اللہ دیدہ غختل چی اللہ کریما خدایت آنستا جنت غاڑو پرشتو طرف فرمائی جنتی لی دلیو کنا یا اللہ جنتی لی دلے نو اللہ وی گواہ سیما ورت جنت ورکللو اے پرشتو دوبارہی بیاتی تپوس کی گی بیس غختل پرشتی ہوئی یا اللہ نور تا تپتدا بازی دعاگانے پٹی غفتی دی کرام الکاتبین بم خبر نہیں کرام الکاتبین با خبر نہیں اللہ اکبر دا سے باز اعمال راضی ربوی دا زمو زما دا بند معاملہ دا زمو زما دا بند جوڑا دا فرشتی تب اللہ وی اے فرشتگانو اے زما فرشتو اے مقرب فرشتو تاسی گواو سیما دا بند سرا جوڑا کڑی دا ٹول مخینی گناہونا میں ورطا معاف کڑل دا دا مخامی درو جماعت دا فرشتو دا حلقی برکت ما با دی خبری بیٹر جڑاولم چرا با دے بروجی اونی سمکو دا حلقہ بچیر دی دا پا دیزمکا باندیس گرزیدون کی پرشتی دیبا بیا کل رازی عبید عبدالمتین رو جماعتی تبیا بچیر تراش جڑا پا دیتا کی بکارم دا تاسی بسو آئی رو جلاڑا خوشحالی با مناو قسم پا خدے اللہ گوا دے زما بیماری او د زیادت وجہ د رمضان وجود تقریبا 10 کاله ما په جماعت کې تر جماعت نه کړې سکاله ټول روزه 13 شو د جماعت مخ مونلې هر وخت پارا غوړې رونو روغ صحت د بیماری نه وړاندې غنیمت وګڼای او مالداری د فقر نه وړاندې غنیمت وګڼئ فقر نه وړاندې مالداری غنیمت وګڼئ نن الله صحت درکړی دا چې کله تا نه یو کس دی خو الله سنیولې او بل دی خو نیولې او به چې خدایا کاش څوک مخبوطه ان خطه وي چې زما د خپې ټینګي کړی وي زما ستاسو د دې مسجد او بالخصوص مسجد رحمت للعالمین طولو صلی اللہ علیہ وسلم په بنیاد کې اولنې شخصیت د درې د ډنګانو د شپلکی زمونږه جان بادر اجي صاحب رحمت الله علیه زما د ترجمه اخیری روزوا چې کله به زه پرې وتلم بیماری دلم په دې ورځ راغی او ما سره ملاقات شو زبا کال په کال حرم کوم هغه به زما دی بچو ته یو ګډیا چيله ارا وستو سره د چړې به کور کې پرې خو د وجره کې ماشومان بدن کو اختر فرض باندې ماشومان علاوه ول د اختر د روزي په درې مسلور اتم ورځ باندې هغه بیمار شو ما بل مالی زما د جان بادر اجي صاحب تاسو نه کوي چې څه وجه ده ازمن ایاز اجي صاحب د الله د ټولو دوستانو سره خوشاله ساتي ما تسلی د پاره به دا خبره کوله چې هغه کور کې لکار کې او راضي به ان شاء الله تاسو به کوي هغه هسپتال کې تاسو په خدای باور وکړئ زما غوړې یاد ساتي زما رور زما ترزوي زما بچي زما پلان هغه څوک دی چې د مدرسې خیر خواوي جان بادر اجي صاحب سورزي وړاندې د دنیا نه رحلت کو انا لله و انا الیه راجعون زابل اورز قبر تلاړه مودره مول خدای سو کسانو زما د خپین ولې
یعنی دومره حرکت ما کې نو چې ولاړ وې. د هغې دوه خبرو راته افسوس راوستو. یوه خبره ده چې هغه ویل مولوي صاحب مونږ چې دلته کومه سودا کړې دا مو د آخرت کړې ده، په چا احسان نه کوو. په ړومبي ځل باندې په دې جومات کې لا مونږه نقشه لا نه وه اچولې، 1.5 لک روپۍ هغې چانده راوړه. ځنګلي والاو د خدای تعالی شکریا ادا کوي، څه د پاسه 2 کروڑه روپۍ دلته ولګېدلې. دا همدغه غیرتمن او پښتانه و، په قرآن او سنت مین عاشقانو، څه دنیا نه لاړل او څه مونږ هم ور روان یو. الله مو دې د ایمان عظیم دولت نصیب کړي. خو غرض مې دا دی چې نن د هغې رونه بله شپه راغلي وو ټول، الله دې د هغوی په ژوند کې برکت واچوي. د هغوی رونه راغلي وو ټول، په کار خو دا دی چې زه عاجز هلته ورغلی، خو رښتیا چې د چا سره تعلق د الله د رضا دپاره وي. هغوی داسې زړه ته نه نیسي چې زما مړی دی ونه کړو، زما ژوندي له رانغلی او زما واده له رانغلی. الله دې د هغوی ټولو سره د ستاسې خوشحالۍ نصیبه وګرځوي. ټوله بله شپه راغلي ورو جماعت دی دلته د اعتکاف والا ورسره کړی، بیا ګپ مو لګولو. ما ته وایي چې مولوي صاحب موږ ټول وروڼه انشاءالله ستا هماغسې خادمان یو او انشاءالله هر قسمه خدمت ته به دې ولاړ یو او د حاجي صاحب په شانتې به موږ سره مینه کې. وروڼو مالداري د فقر نه وړاندې غنیمت وګڼئ، روغ صحت د بیمارۍ نه وړاندې غنیمت وګڼئ. شیطان موږ او تاسې له ګناه ښایسته کوي په مختلفو طریقو سره. دا د اوس روژه په ختمېدو ده نو موته به خوشحالۍ په ځای به خفګان کوو. حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ مبارک میں جمعۃ الوداع باندے دا آقای نامدار جناب محمد رسول اللہ مینی سر جواب را کئی، مینی سر جواب را کئی. الحمدللہ والشکر للہ. علی رضی اللہ تعالی عنہ میں مسجد نبوی لا تشریف آوری اکڑلا. جمعۃ الوداع دا حسنین مبارکان میں دا علی شیر خدا پسی شاتر روان دی. سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما مبارک میں لاڑلو حسنین دلاس انیول. نند علی رضی اللہ تعالی عنہ توجہ خراب دا آغا ہے اکثرا چی منبر تبارات للوننی حالات بدل لی. اے حسنین انتظار کوئی. علی رضی اللہ تعالی عنہ انتہائی جلالی انسانوں، انتہائی. علی رضی اللہ تعالی عنہ منبر تراغ عبداللہ ابن عمر میں حسن را اوچت کرل. یو زنگون باندھ کی نولو بلی بل زنگون باندھ کی نولو. علی سے تمخامخ ناس دی. علی رضی اللہ عنہ جاڑی دمری منبر باندھ اجڑل. عزیزانو کلی پا منبر باندھ داسی جڑلی نو. صحابہ کرام حیران دی. علی رضی اللہ تعالی عنہ و اے صحابہ کرامو اے زمارنو اے آقا نامدار جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عاشقانو محبوب علیہ السلام مبارک مالی دلو د جمعۃ الوداع خطبی ترات لو بیبیانی مبارکانی دروازی پوری راولی. لیکن آقا می دمر جاڑی چپ جڑا آواز باندے بی بی فاطمہ زما بی بی راغ للا. اے بابا جانا کم سستا جڑائی، اے بابا جانا کم سست اجڑو لے، کم سستا لدرد رسولو. اے بی بی فاطمی اے دا حسنین موری
जुमातुल विदा कम बरकत व अनवारात बा कि जमा उम्मत तार पिशमनी माल बरात लल कम बरकत और अनवारात बा कि जमा उम्मतियानु ता खामी के रात लल कम बरकत बा कि जमा उम्मतियानु ता दसार मांज के तकबीरुल्लाह सर मिलावे दल कम इनामात बा कम बरकत और दुआ गाने बा कि जमा उम्मत ता दमास बखिन मांज के मिलावे दल कम बरकत बा कि जमा उम्मत ता दमाजिगर मांज के मिलावे दल कम बरकत बा कि जमा उम्मत ता दमा खाम प माजिगर मांज नबाद दमा खाम द मांज पोरे दरो जमाती पोरे कमी दुआगानी परिश्तू कौले कम फरियाद बे कौलो ए बीबी फातिमे नन गोरम च जमात उम्मत द पारा अग सलसल प खत्मे दोदा पदे बांधे जाड़म अली रजी अल्लाह अन्हु मुबारक उजड़ल जुमातुल विदा द खलक ब खुशाल खलक ब पदी खुशाल चेर रोजा लाड़ खत्म शुआ लेकिन उम्मत दलई दौलत न महरूम शो दलई इज्जत न महरूम शो बेईमानी व इस्ताद नफल सवाब द फर्जो सवाब दी वो सवाब आम दी ₹1 वर्कवला रमजान के दी ₹1 वो सवाब बिया अगा इखलास सरा यो सजदा लगौल अजीजानो द दी सुमर अजर और सवाब दे लेकिन दे अजीम दौलत ना मोता महरूम की गोस द रमजान मुबारक अजीम हमेश अगर खत्म दो द रवाना दा रुखसती अखली उम्मत दा पज़ेद दे बांधे च खुशहाली की द अली रजी अल्लाह अन्हु प कदम दे कदम की दी वो दी जाड़ी नन जमा उस्ता द उम्मत मुस्लिम लो ये परेशानी खुदा से गोरी सहाल रवान दे ओ गिलम इमदाद माता मरगोरवल सब बीमारी हो सवजो शुक्र पके दे चा बचे दे कि शुक्र दे मुबारक गुरज़ई जदीस से गुरज़वलम che रबा द हरमैन दरवाजे जरा बंद करे अल्लाह हम बच्चे के वाली उम्मत है उम्मतियानो वरे का रब नाराज शो दा हरम बराबानी बंद की दा बैतुल्लाह दरवाजे बराबानी बंद की अगर द मस्जिद नबवी आका पर उसे के हैरान दे फलकाउ खल्क बवेल अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह सलातु वस्सलामु अलैका या हबीब अल्लाह अगर उमर हैरान दे अगर अबू बकर हैरान दे अगर हजर असद च मोमिन बहुदरे दो और शुद्ध बे भी लगौले हजर असद बवर्त द बखने दुआ मुख्तलद अल्लाह बारगाह की हजर असद यतीम परोते मुल्तजम यतीम परोते रबोई उस दरबाने मा दरवाजे बंद करे द जिहान यो कुवत मुश्किला वाले रब में मत टेंशन दे देना ओ लगे दो बीमारी देना ओ लगे दा रबा उस बस्ता कोर तो पकतार दर्जू फिर जबा दर्जू शपगंबर दर्जू मु खुदा चले वाले चेरन खुदा तो ओ गोरई बेदबी मकवई बेदब कौम अल्लाह नस्कोर करे दे अल्लाह जलील करे दे कम कौम ची बेदबी करे आजीजानो दसमके ने अल्लाह नक्शा खत्म करे दा उस समोदा उड़ान दे जमूंगा मौलाना तारिक जमील से हफज़हुल्लाह अगर मुबारक वो खबर करे वा कि जमूंगा दे जनानो लिबासुन खराब शू और जमंग द कौम पर मैस की बेहयाई रागला सरकारी मिलावटी मुलयान सरकारी को तनख्वागान बांधे आदत मुलयान रकम और शक्ल सुन्नत बराबर ना अगीरा पासी की ना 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 दाद गुनाहुन वजना जाए प्लान सर वजदा दाद दिन कद त्रे में वजदा दाद गुनाहुन वजदा अम्मालुकुम रब वही महबूब वही से अमाल बरजी दागी मुआफिक फैसले राजी मंगा फहाशी शुरू करा रब दरवाजे बंद करे मंग बेदबी शुरू करा अल्लाह द हरमैन दरवाजे बंद करे मंग बहरम दिऊ गुनाह मुकवला
मंगबा बैतुल्लाह शरीफ क्यों पैमान हुई बैतुल्लाह तो तोबे से दे कर दे जवाब राखी तोबे से दे कना अब्दुल्ला इब्न उमर रदी अल्लाह तआला अन्हु रागे उमर फारूक रदी अल्लाह तआला अन्हु मेज़ान सरा बैतुल्लाह शरीफ तरा वस्तो अब्दुल्ला इब्न उमर फरमाई जमे ब्लार बाबी फतह की प्रे खुदलमा कलचिद बैतुल्लाह शरीफ पदीवाल बांधी नजर उलगी दलो जमा प्लार दुमरा उजड़ला जते न हेर शुमा मावल प्लार दरवाजों की प्री खुदलमा प्लार न हेर शुमा मैं स्टिश्प मराग लला जयोजे प्लार में बुल से सबावरस बेराल देशरा को मुस्लिम प्लार पर मान बांधने वाला उमर रज़ी अल्लाह अन्हु लान दिली दलो प्लार में जड़ला प्लार में उख के रवाने वे अब्दुल्ला इब्न उमर हुई जरागलम बाबा जान की तरफ तके नास्त बाबा में सलाम गुरजोलो अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह जमी प्लार था वरने जी शुमांग चिद प्लार नजर पमा बांधी प्रियूजी प्लार में गस तरफ था सलाम गुरजोलो ला सुने बरनी उली दी प्लार में जाड़ी उख के रवानी दी माँ प्लार तवल ए बाबा जाना जखोता न हेरे मां वरतवई बचिया बैतुल्लाह तुमरा रोब दे ए बची अस्ता पशांति सलहा बची द खल्को नहीं रीगी ए बचिया कद बैतुल्लाह परो बांधिता था इल्म रागे नो बचिया मान को तहीर शुई खो का पता बाने रो बरागे बचिया ताना बखपल जान हीरशी आगा बैतुल्लाह की बमंगा वाला अड़ू के मरा बरा सरवा खजब मुड़ान देखड़ा तद बैतुल्लाह दीवार सर लासु लगवा जबरी तस्वीर उबा समाद महबूब इरशाद तस्वीरी सुन के और तस्वीर वर को उनके द्वारा दखबे पलानत की दी जबदा खारोजी तरवानुमा आग महबूब पैगंबर ची मन फरमाए लेदा जब बाबू सलाम बाने दरन के दलमा बल तब मोबाइल वर करे जमा तस्वीर बाजा पैमाने आया महबूब फाके उमर प्रोतो उमर वेले नूर बे गैरत ता से नाराज है उमर इशार करियो बैतुल्लाह शरीफ रोब जमुन खत्म शो कमजे के वलाड़े मोबाइल बमू को गोरा कनदा मखामख वलाड़े बैतुल्लाह की तस्वीर जेओ तो जानान रोज़े तस्वीर जेवा कहते जड़ा जेओ बिलाल रज़ी अल्लाह तआला नो शाम के परोते अरमा खाम बे जड़ल अरमा सुतन बे जड़ल चाका मेरा न पाते शो दशपी सरदारी कौन खूब तराग वरतु ए बिलाला दुम्र बी वफा उखतली चिजदी आवाज़ प्रे खुदलमान व बिलाल कल कल खुजमा कोर तराशा दासे जान जोड़ का चाका दिखपल कोर तो गाड़ी इब्राहिम बिन अदहम रहमतुल्लाह अलैह चावर तवेले हज तनज़ु इज़िला गुफ्ते नहीं मन सलवे खुरज़ रोजौनी वल नबी अलैहिस्सलातु वस्सलाम तो राज़ा कर इब्राहिम बिन अदहम रहमतुल्लाह अलैह सलवे खुरज़ बाद सारी चीज सुमरा माल दौलत टोले कुर्बान करो चावर दवेली दा सचल दर बांधे वशो वही महबूब मेरा तवेल राजा दादा गीब को सदका की मैं कुर्बान करा बिलाल रज़ी अल्लाह अन्हु पे खूब गोरी महबूब और तो अजीबा दाम बिनवा
बिलाल را روان شو رضی اللہ تعالی مدینه منوره تراغی مدینه منوره کی आवाज خور شولا اره یو کوسه کی आवाज کیږي چې مؤذن د جناب محمد رسول الله بلال رضی اللہ تعالی عنہ راغ مسجد نبوی ته خلق را روان دي او هو بلال ته پلار کی او کس ولار ورته اے بلال ما درته انتظام کړی دی تاسو ته ملګرو ته ما روټي کړی دا ما سره بروټي اخري بلال وینا نانا زبرو جدا کا انعامدار پغی کے ماتو ما بلال را گئی دا کا انعامدار قبر مبارک تو ولار دے حلق ورتوی دروازہ بکلاو ابو بکر صدیق را دروازہ بکلاو عمر فاروق را دروازہ بکلاو کو نا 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 مور د مومنان وای بلال ته وایا دروازه بکلاو وای نا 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 وبلال استا محبت سلام استا مینی ته سلام بلال ملان دی ګوري ورته وای اے آقا اے د الله حبیبا ز بلال غلام دستا دروازې ته ولاړم ناګهانا دروازه کلو شو او بلال رضی اللہ تعالی عنہ میں د سرداری کونین مبارک درشل کی پرے وتلو سرگی د محبت را اوچتی کا اے آقا د محبت سرگی را اوچتی کا لکھورات ہو گوران زد منبر تراغلما او تارا نسترگی پٹی کڑی دی صحابہ کرام دماس بخین دماز ٹیم رال ورتوی بلال ننخو ازانو کا بلال رضی اللہ تعالی عنہ میں ورتوی اے صحابہ کرامو ازان کولین شمار طاقت میں نشتا ازان نشم کولین اور یو صحابی سیدنا عبدالرحمن بن عوف رضی اللہ عنہ مبارک میں کوئی تاسی کوئی علاج نہ ہوئی گئی ما سر علاج تھا سے علاج دے لاڑو حسنین مبارکانی انہی والدلاسا وکی ورتوی اے حسینہ اے حسنہ رضی اللہ تعالی عنہما بلال رضی اللہ تعالی عنہ تاسی سی تراغلے او بلال ازان نکی تاسی دوارا ورطا وسیلہ شیچی ازانو کی حسین یو طرف تا والار دے حسن بل طرف تا دا بلال رضی اللہ عنہ پا مخبان لاس راکا کلد حسین لاس چی دا بلال خلی ترانیز دیشی بلال اخکل کی کلے دا بلاس کل کی خود بلال دستر کو نہ اخ کے روانی دی حسین دگیری ندا سے زنی تلاس ورنیز دی ورتوی ایک کاکا جی کترشتے زمادنی کسر بینکے ننن ازان دا جناب رسول اللہ بخوا کی اکا دیخوان لاس حسین ورکرلو دیخوان لاس حسن ورکرلو او بلال عاشق مصطفی ادرولو بلال رضی اللہ عنہ اذان کی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر کلچ دیزے تراغ اشہدو اللہ الہ الا اللہ چار چاپیرہ دا مدینی منورے کورن خلق را روان دی دا مسجد نبوی خواہ شاٹک دا دیر عاشقان آغاز بنانا چی چا رسول اللہ دا وقت ازان اورے دلیو
اغوی بار صدقه وکړلې چې آقا انعامدار دوباره منبر ته راغی. لکه آقا انعامدار دوباره منبر ته راغی. اواز خو د بلال دی، دا خو هغه اواز و چې جانان به ناست کو منبر باندې او عاشق به ورته مخې ته ولاړو، اذان به ورته کولو. خدایا په مدینه طیبه کې د اختر نه غیر اختر راغی او داسې خوشحالي راغله یو بل ته مبارکې. کله چې دې ځای ته بلال راغی، اشهد ان محمد رسول الله، بلال لاندې را پرېوته. دویم آواز ته خلق انتظار کوي بار، لیکن مسجد نبوی کی جڑا جوڑ شوا. علی رضی اللہ تعالی عنہ بلال توئی بلال عباس اذان مکمل کا ورتوئی اے علی اے د حسنین پلارا ما بچ کل اذان کولو نو ما بسترگو سترگو کی دخپل معشوقی دیدن کولو. چنن میں محراب تا اولی دل نو محراب میں او خو جانان میں پکنو. ازان نمے کی پاتشو عزیزانو اغمینا واچد مسجد نبوی پخوا کے یوزل حضرت جبیر رضی اللہ عنہ راگے. نبی علیہ السلام مسجد نبوی تندن نکی دلو چاور تویلی اے جبیرہ ولی دنن کی گنا اغپ جڑاشو ورطویلی واللہ العظیم چاکا انعامدار پکی نگورما نما تستر گیڑن دی زنور جہان ما اس پوری لی دلین دے. یو صحابی مبارک میں راگے رسول اللہ مبارک میں قبر مبارک تا ادری دلو. صحابی ویلی یا اللہ ما پذی سرگو جانان لی دلو اسے پہ جانان نگورما. یا اللہ دستر کی دی دروالا اگا عاشقان لاڑل چاچے آقا انعامدار تخبل استرگی ورو غرزول. دا عشق دے، دا انتہا دے مینی دا عزیزانو تر سوچ زڑکی اگا درد روی راغلے. یاد ساتھئی منزگزارہ ڈیر دی درد والا منزگزارہ وہ پیدا نہ کی، پیدا بے کئی زر رکعت نفل. امام زین العابدین رحمہ اللہ یو اشفا اللہ تولار دے یو سجدہ کی پروت دے شپد نمے تراغلا بی بی رالا چی زین العابدین تو گوری وہ زین العابدین جاڑ بی بی بیا لاڑ بے سلسل لیل تراغلا خبرہ پشمنی مالتا چکل راغلا زین العابدین اماغ پروتے جاڑی. بی بی مبارک ورتقوا کے ناستا غاڑے تازکڑا چی دے پوشو چچ کرکاتی ہوئی چی مکمل شی. امام زین العابدین تا الہام شو چی پاسا امام زین العابدین میں سجدے نصر پر تکڑو دویم سجدے دپار دویم رکعت تراغیں سجدے مکمل کرلا چی منسخلا شو اذان دسارو شلو. بی بی ورتوی تا بزر رکعت نفل کول ورتوی اے بی بی ما چی بیگا پا نفلو کی ڈنبی سجدہ اولگولا نمال دخفل بابا جان جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اگر خبر را یاد شوا کہ آخر وقت کی بخلق دیر اگدو منزل کئی دیر سجدے بلا گئی خو یو سجدہ بای چی اللہ تبریرہ محبوب بای او غالباً چی بی بینن زما او ماغا سجدہ وا دینا باقا تو بیماری کو لگی دلا. عزیزانو دا منز نبی علیہ السلام خواکی یو کسرامے منز کولو بدا سے اوکل دا سے نبی علیہ السلام مبارک تی مخوارا ولو حضوری پاک ویلے آئے ہائے دا سی وقت براشی زمان امتیان با پا منزو ولاڑی لو بھی بکئی
دا مونږ به قبولوي؟ نبی علیہ السلام وینا خضو خشوع ختم شوا. د مونږ غایه خلاصه سوا د الله جل جلاله نه خوف او یرا. د روزې د نیو مقصد او غایه سوا رب سره جوړ کول، عاجزی کول، د زکات ورکولو مقصد سو مال پاکول، ظاهر د مال پاکول، باطن د مال پاکول. نن زمون زکات ورکړه، زمون منځ، زمون روجا. نو عزیزانو نه کرونا وایرس شتا او نه بل سشتا او نه بل سشتا، خو هر سشتا ایس نشتا کما ہوتا صحیح سنت باندې برابر د رسول الله جوړ شو. ایس نشتا ان شاء الله. روټي د نبی علیہ السلام په طریقه خورا. نبی کریم صلی الله علیه وسلم په سنت باندې روټي خورا. د نبی علیہ الصلوۃ والسلام په سنت طریقه او بس کا. د نبی علیہ الصلوۃ والسلام په سنت طریقه باندې او دکېګا. د نبی علیہ السلام په سنت طریقه باندې جمعه ترازا. د نبی علیہ الصلوۃ والسلام په طریقه ګوانډې سره خو سلوک کوا، ګوانډي مخه پکوا. نبی علیہ الصلوۃ والسلام فرمایي ما ته زما رب فرمایي چې چانا ګوانډي خپوي رب عزت خپای. موږ نه ګوانډین خپدي کنه دي خپا خپدي چلول مکوي الله موږ نه خپه ده، ګوانډي را نه خپه ده. دارنګي نبی علیہ السلام فرمایي علما چې د کوم قوم نه ناراض شي قوم باندې الله عذابونه راولي. موږ نه زمون علما خپه دي، موږ نن زمون نیکان خلق خپه دي. نو عزیزانو په خپل اعمال باندې نظر ثانی وکړئ. ان شاء الله کجوند به بجمعۃ الوداع راځي ان شاء الله. د دې مخکو ګناهونو معافي د الله نه وغواړئ او روان وخت لپاره د الله نه د خجون وعده وکړئ الله سره چې خدایا اوس پورې به مې غیبت کولو، دینه بعد به غیبت نه کوم. دغه غیبت خطرناک ګناه ده، خطرناک ګناه. ابو هريره فرمایي رضی الله عنه نبی علیہ الصلوۃ والسلام مبارک وي زه د غیبت کول کې امت شفاعت نه کوم. د غیبت کول کې امتی شفاعت نکم. اگر که داغه سخاو داغه سجدی او داغه روجی خډی ری زه به شفاعت نکم تر سوچ د اغه ناغه کس عفو ورته غنی کړي چې چا غیبت کړي. نو مو په ایمان او لاس کې تسبیح قرآن شریف راته پروتي او غیبت کو او غیبت د زنانه سخت دی. کما د سوګو چې عبدالمتینا په سرک ولاړی زنا کې په ایمان او لاس کوم او په سرک ولاړی غیبت کوم. محبوب می فرمایي الغیبت اشد من القتل، د قتل نسخ او قتل متعلق الله فرمایي ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم. د چا قتل ول برنا حقا ابد د پاره به جهنم تزي. او الغیبت اشد من الزنا، او غیبت د زنا نه سخت دی او زنا بد عمل دی، قبیح عمل دی. نو غیبت دا غینه خراب. نو عزیزانو الله دې مونږ او تاسو دې روزه کې روزي نه وړاندې تر دې ټیمه پورې مونږ نه څه ګناهونه شوي الله دې د عفو قلم ور باندې راکاږي. واخر دعوانا ان الحمد لله رب العالمین.